در پایان مراسم اوراق و کتب گمراه‌کنندهٔ حزب غیرقانونی توده که در محل چاپخانه به دست آمده بود، در وسط میدان مقابل شهرداری آتش زده شد. اهالی تبریز هنوز خاطرات تلخ استیلای متجاسرین را بر زادگاه خود فراموش نکردند. امروز نیز همان مردم شاهد یک موفقیت دیگر، یعنی تارومار کردن بساط جاسوسی و خیانت می‌باشند. بو «آ» حرفیدیر. الیفبانین ایلک حرفی. خالقین ان عزیز، ان قیمتلی حساب ائتدیگی اوچ گؤزل سؤز بو حرفله باشلاییر: آزادلیق، آنا، آذربایجان. آزادلیق، بو قادینلارین عزیز بالالارینا دا اؤز دیلینده تحصیل آلماق امکانی وئرن یئنه ده آزادلیقدیر. هله بو یاخینلارادک آذربایجانلی اوشاقلار مکتبده آنا دیلینده دانیشدیقلاری اوچون جزالانیردیلار. بو گون ایسه اونلار آنا دیلینده شاعیر بی‌ریانین شعرینی یازیرلار.